تحريڪ انصاف جي سربراهه عمران خان جي صدارت هيٺ پارٽي جي ڪور گروپ جو اجلاس ٿيو. اجلاس ۾ اسلام آباد هائي ڪورٽ ۾ توهين عدالت تي اليڪشن ڪميشن جي اختيار واري دائري خلاف ڪارروائي جاري رکڻ تي اتفاق ٿيو. پي ٽي آء جي اجلاس کانپوء جاري ڪيل پڌرنامي ۾ چيو ويو ته چونڊ قانون توڙي عمل شفاف چونڊون ڪرائڻ اليڪشن ڪميشن جو بنيادي فرض آهي. پڌرنامي موجب اليڪشن ڪميشن پنهنجو بنيادي فرض ادا ڪرڻ ۾ ناڪام رهيو آهي. پي ٽي آء جي پڌرنامي ۾ چيو ويو ته چيف اليڪشن ڪمشنر تحريڪ انصاف کي پهچندڙ نقصان جو احساس ڪري. پڌرنامي موجب اليڪشن ڪميشن جوڊيشل ڪميشن جي جاچ ۾ ڪجهه به ناهي سکيو. اليڪشن ڪميشن عدالتي ڪميشن جون 40 کان وڌيڪ خرابيون درست ڪرڻ ۾ به ناڪام ٿي ويو آهي. پڌرنامي موجب chief election commissioner N A 120 ۽ N A 122 جي ننڍي چونڊ ۾ نون ليگ طرفان قانون ٽوڙڻ کي نظرانداز ڪيو ويو. پڌرنامي ۾ چيو ويو ته تحريڪ انصاف کي سياسي پارٽيء طور پنهنجو موقف بيان ڪرڻ جو حق حاصل آهي، اليڪشن ڪميشن جو تنقيد کان روڪڻ جمهوري ۽ سياسي قدرن خلاف آهي. اليڪشن ڪميشن توهين عدالت ڪيس ۾ تحريڪ انصاف جي چيئرمين عمران خان جا ضمانت نه ٿيڻ جوڳا گرفتاري وارنٽ جاري ڪيا هئا، جنهن ۾ اليڪشن ڪميشن طرفان حڪم ڏنو ته عمران خان کي 26 آڪٽوبر تي گرفتار ڪري پيش ڪيو وڃي.